سلام فنوير تي في عب مكتال تركبو كبرات نكبان كم تمثيل لمرعبو 19 مقابيت مشهد سلالو زيناتات وشتن وتساعدنا انه زينا زغرب لكم لو عم تخليك تكاتلنا بخبري ان عدم كدما بارست زينا كفله ابي نوزوا لعلى قاش زقوم بورد حمادي قدام غباي اقانيو كنت مهارون أو زباطات من دفرع عدو خلان من حيلن بوعوع منفس تخيدو أبد أهرا نوزبا سرعة تكاملت محوراوية قلقلوت عبيتها مسكيبو نيجر أبال النتا كابي ودب تزاربتي قوانقع فرنسا كمزي سحابة أفريقيا أب إسبانيا أنصار هلاوي قداماوي معسكرات بغند دماناي نيتو زقاوم سلاماو سلفي تخايدو حزبات ريبابليك تشاينان بريطانيان أب صلات تزعات وتحقاقزا زخ سممع كتيمان نابزراتو كنسقب أب نوزبا على قاش زقامة بورد حمادي بعد شدوشان 17 مقابيت قداماي غباي أقانيعو مسرت تيس تخايد مسرح كاب محضرات كبابي تخنبيا برار مفلج عد بقدي شلالو عد أتر ششبيتن عد هاكينن بتغلالا 14 أبالات بورد كم تمرزا حلفيت حمادي أبتن أوزبا ويزرو فروي نقده حبيرا صحافيت حمادي ويزرو رقات دانيو بوغنا أبز حلف 10 عمتات ودا بدك أنستي بمحيال ستغتفنتن معزازن استخايدة سعرن قسكاسونا ملكتا أبز قربتو تصبصب حمادي محبرة قطباوي من نبابرو دك أنسيون من محياش أب ملسع مريت عدلا متأدن وصدقاحن متياس بطريتن لعول أغالبو هيبو كم سرح قليتا حلفيت حمادي زوبا قاش باركا ويزرو يحدقا يوحانس دما أب تشعت محضرات كبابين وزبال على قاش زكايد زلو بورد ناي مقام مدب مرأيا نيتي زلو حيال ودابي كم زخون بمقلات مرحتي بورد أب معوار اتويتاتن مسمار شتوتاتن محبر أب ارتعان كسرحة زخاخيرا أما حضارين وزبال على قاش آتو قد ستيفانوس أبزحابو مزازة مقال إرثراويت غورن ستيتي أب ممزانة النتن مخبار له على النتن بتقبار سلقاقت أتو معرنت أب هنتقت هاقرن مدبات مخاتنون بالعول ستافوة يقتصل كمزالو بمتقاس منابرو دك آنسون ممحياش أبز كبر سعري من محدار مسم محاوراتو أبركتو كمزكبرو أرقاقيزو سبورتاون بحلاون كنت مهارو عبيت تمرتين وزباطات من دفرع عدو خلان امن حيلن بعث تحمشن هتشدوشان مقابيت بوعو منفس تخايدو ازي بدمر على حمشة تمارو ستاتفو كنا اب بحلاوي مدبات ودرات دراما موسيقى قطمي حاتير زانتا مدرك ابوان كالن اب سبورتاوين تفتا دما كعسو اغري كعسو مرببن اتلتيكسن دتقالل منبارو ودبتي حبيرام علامة زي عمتاوي مدب بأكالن أمرون دعياتن بلوتاتن زيقاتات مفراي كمون كإلاتن زنباليتاتن تمهارو على لخان من معبالو بصراح سلازخونة نايكون لو أكل حربة السب تراك عزز جماعة زخاخيرم حلفتي عويت التمرتي بوغنم اتقنا مرأيانيتي عويت التمرتي زكايد وزعار مخانو بمحبار تمهارو آبز غصل زباي وددرات عوتات كوينم نخوتو آبرتي عم كسرحو تلابيم أب طهرا نوزبا سرعة ككاد بتصنح صاري تتكاملت محوراوية قلقلوت عبيت أمسكي بالله وكرينا قداو تولد ملك عزازام زدالو تحسو أبراهام عند مريم كأروي أم محدار كباب طهران نوزبا سرعة كتصالنت كالات محوراو أقولقلوت بموحاس تتكاملت حبرة السب نمعباي زكاي زلو صعري وتاوت يتيركبولهم أم محدار تم محدار كبابي آتو محمد إسماعيل حامد أبزهابو حبريتا من جطوري 6 ماي مدبر تعنا كساب مأكلاي درجة اتمهر بيت تمرتن بمودادو حزبي بقربا مسرتاو أقولقلوت زرخبولو بايتا تفتيرو خمزلو بمتقاس حسرت نايتن تكالات نمملاء تبوغسوتات يوسد كمزلو أرديوم أكايد سراح آتو محمد علي حامد بوغونو تكالات محبراو أقولقلوت نممعبالن كتصالنتن نموحاسن حزبي غنزبون قلبوتن أواهيدو ينطف كمزلو حبيروم
حلاف مدبر تعنا طهرات حقاقاز النرس محمد إدريس عثمان بقدو اتا مدبر تعنا نبرت محدارات كبابي طهران قرقر قرسن كمون كاب كبابيتات عفيونن باقلان نزموصو أقول قلو سلأتهب تعاقي كم زلوا بمتقاس كم بزوه زدو زلو ناي مسفح تبقسو زيصونو حم صبت كم زقالل أرديوم እቶም ኣመሓደርቲ ኣብ መወዳእታ ዜጋታት ኣብ ውሑስ ስፍራ ተጠርኒፎም ዝተመሓየሸ መነባብሮ ዝመርሑሉ ባይታ ንምፍጣር ጨንፈር ሃብቲ ማይ ዞባ ጋሽ ባርካ ቀረብ ማይ ምምሕዳር ከባቢ ጣህራ ናይ ምስፋሕ ተበግሶ ክወስድ ኣተሓሳሲቦም ምምሕዳር ከባቢ ጣህራ ንዓድታት ጣህራ ጻዕዳ ጣህራ ጸሊም ኣብ ዓምርን ብሮጀዲን ዝሓቁፍ ኮይኑ ኣስታት 5800 ነበርቲ ኣለዎም ኣብ ነውዘባ ሞልቂ መርዳታ ኣዴታትን ነፍጽራትን ብምረኸብ ቁጥር ናይተን ኣብ ትካላት ጥዕና ዝሓርሳ ነፍጽራት ከም ዝዓበ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ነርስ መብራቱ የማነ ሓቢሩ ኣብቲ ነውዘባ ተጠቃምነት ሕብረተሰብ ኣብ ትካላት ጥዕና ንምዕባይ ውሁድ ጻዕሪ ከም ዝካየድ ከም ውጽኢቱ ድማ ተጠቃምነት ትካላት ጥዕና ዕቤት ምዝገብ ከም ዘሎ ዝተቃሰ ነርስ መብራቱ መጠን ሕርሲ ኣብ ትካላት ጥዕና ብ22 ሚእታዊት ምዕባዩ መርኣያ ናይቲ ኣብ ሕብረተሰብ ሰሪጡ ዘሎ ንቕሓት ምዃኑ ኣረድዩ ኣብ ዝሓለፈ ዓመት 1910 ነፍጽራት ኣብ ትካላት ጥዕና ከም ተገላገላ እተን 181 ካብኣተን ድማ ኣብ መጸበይ ነፍጽራት ዝጸንሓ ምዃንን ብምሕባር ነተራና ብርክቶን ብኮም ተዳለወ መጸበይ ነፍጽራት ሞጊሱ ሓላፊ ማእከል ጥዕና ሞልቂ ነርስ ዳንኤል የማነ ብወገኑ ኣብ ክንክን ኣደን ህፃንን ክታበት ክትትል ቅድምን ድሕርን ሕርስን ፀqayጦም ከም ዝሰርሑ ብምጥቃስ ኣብ ኣገልግሎታት እዚ ዘሎ ንቕሓት እውን ዝምስገን ምዃኑ ሓቢሩ ኣብ ምሕዳር ከባቢ እድርባ ነውዘባ ዒላ በርዒድ ወለድን ቤት ትምህርትን ተዋሂዶም ብዘካይድዎ ዘለዉ ጻዕሪ መጠን ምቁራስ ተማሃሮ ካብ ማእዲ ትምህርቲ ይንኪ ከም ዘሎ ተገሊጹ ርእሰ መምህር ቤት ትምህርቲ መባእታን ማእከላይ ደረጃ ዋርሳይ መምህር ሚካኤል ቦኽረጽዮን ኣብ ዝሃቦ ሓበሬታ ተሳትፎ ተማሃሮ ብሓፈሻ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ መጠን ደቂ ኣንስትዮ ድማ 48 ሚእታዊት ከም ዝበጽሐ ብምጥቃስ ምቁራስ ከ እናነከየ ከም ዝመጽእ ኣብሪሁ እዛ ቤት ትምህርቲ ካብ እድርባ ድርቁኑቕ ብሱቕን ዋስደንባን ዝመጹ ተማሃሮ ኣገልግሎት እትህብ ኮይና ተማሃሮ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቶም ዝዛዘሙ ንከረን ክኸዱ ስለዝግደዱ ጠንቂ ምቁራጽ ኮይኑ ስለዘሎ ንቐጻልነቶም ኣብ ግምት ብምእታው ፍታሕ ክናደ መምህር ሚካኤል ኣዘኻኺሩ ናይ መባእታ ኣገልግሎት ክትህብ ዝጸንሐት ቤት ትምህርቲ ዋርሳይ ኣባተ ትምህርቲ 2009-2010 እያ ናብ ማእከላይ ደረጃ ዓብያ ነበርቲ ምምሕዳር ከባቢ ደቂ ዘርኡ ንዕዘባ ኣተክሌዛን ኣቕምታት ተማዋሂዶም ካብ ቀንዲ መስመር ኣስመራ ከረን ናብ ዓዶም ዘእቱ ናይ ሓመድ ጽርግያ ይሰርሕለው እዚ በደገፍ ማሽነሪ ዝስራሕ ዘሎ 10 ሜትሮ ዝግፍሕን 3 ኪሎ ሜትር ንውሓትን ዘለዎ ጽርግያ ምስተዛዘመ ኣብ ዕለታዊ ማሕበራዊ ቁጠባዊ ህይወቶምን ዝረኸብዎ ኣገልግሎታትን መሰርሖ ከም ዝፈጥረሎም ነበርቲ ገሊጾም ነቲ ስራሕ ካብ ዝመርሑ ዘሎ ሞያውያን መሃንድስ መረኸት ምሕረት ኣብ እቲ ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ ስራሕ ብሓያል ተሳትፎ ህዝቢ ኣብ ደረጃ ምዝዛም በፂሑ ከም ዘሎ ሓቢሩ ሓላፊ ጨንፈር ካልኣይ ደረጃ ጽርግያታት ዞባ ዓንሰባ ኣቶ ሃይለ ኣስፋሃ ብግድኡ እቲ ዕዮ ምስ ዝምልከቶም ኣካላትን ኩባንያታትን ተዋሂድካ ብጽቡቕ ይሰራሰል ከም ዘሎ ብምግላጽ ብህዝቢ ንዝተወስደ ተበግሶ ሞጊሱ ኣማሕዳሪ ንኡዘባ ኣተክሌዛን ሌተናል ኮሎኔል የማነ መብራህቱ ድማ ነበርቲ ብዘለዎም ውህደት ካልእ ዓብዪ ልምዓታዊ ስራሕ ከተግብሩ ከም ዝኽእሉ እዚ ህያው ምስክር ከም ዝኾነ ጠቒሱ ሰጦም ውህደቶም ብዝሓየለ ክቐጽልዎ ተላብዩ ሓንቲ ካብ 11 ምሕዳራት ከባቢ ንኡዘባ ኣተክሌዛን ዝኾነት ደቂ ዘርኡ 386 ነበርቲ ኣለውዋ ክቡራትን ክቡራንን ቅጽሉ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኸብሪ ዕድም ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ጽልዋ ፈረንሳ ንምውጋድ ክሰርሕ ጸንሐት ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኒጀር ኣባልነታ ካብ ውድብ ተዛረብቲ ቋንቋ ፈረንሳ ከም ዝሰሓበት ብወግ ኣፍሊጣ ኒጀር እቲ ውድብ መሳርሒ ነዳግመ መግዛእቲ ኮይኑ ከም ጸንሐ ብምውቃስያ ነቲ ናይ ምውጻእ ስጉምቲ ወሲዳ መንግስቲ ኒጀር ተጠቃምነት ቋንቋ ፈረንሳ ከም ወግዓዊ ቋንቋ ሃገሩ ደው ከብሎ ምዃኑ ክገልጽ ጸኒሑ እዩ እቲ መንግስቲ ኣብ ሃገሩ ዓስኪሩ ዝነበረ ሰራዊት ፈረንሳ ከውጽኦ ከሎ ምሳ ኤውሮጳዊት ሃገር ንጸንሖ ወታደራውን ጸጥታውን ውዕል ከም ዝሰረዞ ዝዝከር እዩ ኒጀር ጥራይ ዘይኮነት ሶማሊ ቡርኪና ፋሶ ሴኔጋልን እውን ብተመሳሳሊ ስጉምቲ ከም ዝወሰዳ ኣይርስዕን ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ተዋፊሩ ጸንሐ ሰራዊት ፈረንሳ ኣጀንዳታት ሃገሩ ንምስማር እምበር ጸጥታ ንምውሓድ ክሰርሕ ከም ዘይጸንሐ እዩ ዝውቀስ
أب إسبانيا أنصار هلاوة جراماوي معسكرات بقرب دماناي نيتو زقاوم سفيح سلاماوي سلفي تخايدو سلفنياتات أب جودناتات كتما مادريد بموصأ هلاوة معسكرات نيتو أب مريتهم تأكيد تاوت أجامات يخون كمزلو بموقاس كجعز أويعم بزيك هذه إتوم سلفنياتات منقسي بدفيت نيتو تدراوي باجت نموسخ زكايدو زلو نتفتات بتري كمزقاومو أنا تيرام من قصقاسات نيتو نبكينات كم زدفاف بمتقاس دقا هاجرهم كابتو تدراوي كيدان كتسحب أزقا خيرام كيدان سمين أتلانتيك نيتو أول هاجرات وتدراوي عقمن نمدفع وتدراوي باجت كزايدة تعطي يقبر كم زلو زفلاتيو توسخي باجت كسل على علاقة أمن مخانوز دقاسا بركت زبلا أولات كنا نتزاوعيد كنا تقوت أني حنا اللوا نيتو كأنت أنكي نايتي أب مبرق إيربات خاصيتو زلوت تاويك الولاو مخانيو زقلات هزوات ريبابليك تشاينا بريطانيان أبسلات عاد كتحقاقزا زخيلا نسممع كتيمن تسممع استبصحة وكلت كلتين هاجرات ب10 شمونة مقاويت أب كتما بيجينغ تشاينا أب زكايد وزر الريفيو كمن أكل تسممع كلتين هاجرات تحداثي ساعات بمدنفع كلمة ولوطين ممكات كسرحة مخانن أب تركب أفليتان تسممع أب معبال كتابن وتاوي ترى كم زهلوز دقاسا كلتين هاجرات نتكبارئو بعتوب كم سرحة قليت أنا اللواء هزوات ريبابليك تشاينا كلمة والنوتين ممكات مس بريطانيا رئيس يكون مس كاروت هاجرات ون كسرح دلوتي مخانة حبيرة بريزنت روسيا فلاديمير بوتين بريزنت أمريكا دونالد ترامب كنات يوكرين دون مبال كم قدام يسقمتي أب تحت قرص ساعات زكايد متقعتات كقارص أفس من كم زبصحو تقليصو እቶም መራሕቲ ኣብ ዝስምምዕ ዝበፅሑ ትማሊ 18 መጋቢት ንልዕሊ 2 ሰዓት ፈረቓን ድሕሪ ዘካየድዎ ናይ ቴሌፎን ዝርርብ እዩ ብዘይካዚ ተኸሲዶ ብምባል ዘላቐ ሰላም ንምርግጋዝ ቴክኒካዊ ዝርርብ ብቕልጡፍ ክጅምር ከም ተሰማምዑ ቤት ጽሕፈት ዋይት ሃውስ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ክልቲኦም መራሕቲ ን30 መዓልታት ዝጸንሕ ቅጽበታውን ግዝያውን ተኸሲዶ ናይ ምባል ስምምዕ ክግበር ብኣሜሪካ ኣብ ዝቐረበ እማመውን ከም ዝዘተዩ ተሓቢሩ بريزنت بوتين يوكرين نتجزياوي تقصيدون عن مبال سممع وتهدراتا داقم نمودابن نمعتقن خيط تكاملو أقدس نتوتات كمزل العالم كنات يوكرين بسلامو مقدين المفتاح كأند تأنكين اعتقجت موقاد كمزد اللي تغيقو كمتزاربن بيت صحفة كريملين قاليتو بزي كازي هاقراس معراب نيوكرين زهبو وتهدراون داقفن سلياو حبريتان كقارصو بريزنت بوتين تسويعو እዚ ከም ድልን ከሎ ኣብ ትርክብ ክልቲኦም ፕሬዝደንታት ኣብ ጉዳዩ ማእከላይ ምብራቕ ከምውን ዝምድና ሩስያን ኣሜሪካን ንምምሕያሽውን ተዘራሪቦም ኣብ እስራኤል በቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ዝምራሕ መንግስቲ ብ17 መጋቢት ኣብ ወሽመጥ ጋዛ ንዘካየዱ ሓድሽ መጥቃዕቲ ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ኣብ ከተማ ቴል አቪቭ ዝተኣከቡ ብዓሰርተታት ኣሽሓት ዝቑጸሩ እስራኤላውያን መንግስቲ ነቲ መጥቃዕቲ ዶ ብምባል ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ንምቕጻልን ዝተረፉ ጅሆት ናጻ ንምውጻእን ክሰርሕ ጸዊዖም ይኹን እምበር ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ሃገሩ ንሓማስ ምጥፋእን ንኹሎም ዝተታሕዙ ጅሆታት ናጻ ምውጻእን ዝብል ዕላማታታ ክሳብ እትወቅዕ እቲ ሓድሽ መጥቃዕቲ ከም ዝቕጽልን እናሓየለ ከም ዝኸይድን ኣጠንቂቑ እዚ ከም ዚሉን ከሎ ሰራዊት እስራኤል መጥቃዕትታቱ ኣብ ወሽመጥ ጋዛ ደው ከብል ጽዋዕ ሰላማዊ ሰልፊ ኣብ ከተማ ለንደን ተኻይዱ ሰልፈኛታት መንግስቲ ብሪጣንያ ንመንግስቲ እስራኤል ዝገብሮ ዘሎ ወታደራውን ፖለቲካውን ደገፍ ደው ከብሎ ደጊሞም ጸዊዖም بخال وجن جبتي كويتن بحرينن إسرائيل ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ መጥቃዕትታት ንዘባዊ ሰላም ምርግጋእ ናብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ኣጠንቂቐን መራሕቲ ሰለስቲአን ሃገራት ኣብ ዘካየድዎ ናይ ቴሌፎን ዝርርብ መጥቃዕትታት እስራኤል ንኣህጉራዊ ሕግን ዝስምዕ ምቁራጽ ተኽስን ዝጥሕስ ምዃኑ ብምሕባር ኣካል ናይቲ ኮኔልካ ፍልስጥኤማውያን ናብ ስደት ንኸምርሑ ዝግበር ፈተነታት ከም ዝኾነ ወቒሶም ሰለስቲአን ወገናት ፍልስጥኤማውያን ካብ መሬቶም ንምዝባል ዝግበር ፈተነታት ብምንጻግ ኣብቲ ዞባ ነባሪ ሰላምን ምርግጋእን ንምርግጋጽ ብምስራት ሃገረ ፍልስጥኤም እቲ እንኮ መንገዲ ከም ዝኾነ ኣረጋጊጾም بزيكازي حيالو هجرات أوروبا إيسيان ما كان مبرقن لتمتقعتي بمخنان إسرائيل نفس ممع مكراس تخصي كتملس أويعان سراويت إسرائيل أوش متغازا داقماي بزكاينو زلو متقعتات زاكيت قول عسابيتي زركبوهم لعلي 4 بيتي فلسطينيين كقتالون كلو لعلي 500 سوسان كلتن كان بزقوصلو صبصابات يحبرو
بريزنت ديمقراطية ريبابليك كونغو فيليكس تشيسكيدي بريزنت رواندا بول كاغامين أب مرقاوي كفال ديمقراطية ريبابليك كونغو هتوس بقراص تخوزي كجبر تصويعهم እቶም መራሕቲ ነዚ ኣውዒት ዘቕረቡ እቲ ግጭት ኣብ ወርሒ ጥሪ 2025 ካብ ዝጅምር ንድሓር ትማሊ 18 መጋቢት ኣብ ከተማ ኣደውሓ ቀጠር ኣብ ዝገበርዎ ናይ ፈለማ ቀጥታዊ ዝርርብ እዩ እቶም መራሕቲ ድሕረቲ ርክብ ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ እቲ ምቁራጽ ተኽሲ ቅጽበታውን ዘይቅድመ ኩነታውን ክኸውን ከም ዝግባእ ገሊጾም ብዘይካዚ ዘላቕ ሰላም ንምርግጋጽ ተጀሚሩ ዘሎ ዘተ ንምቐጻል ተሰማሚዖም እዚ ዝርርብ ዝተኻየደ ዕጡቕ ጉጅለ M23 ብመንጎኝነት ኣንጎላ ምስ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ንምዝታይ ንዝኣተወ ስምምዕ ከም ዘቋረጾ ድሕሪ ምሕባር እዩ እቲ ካብ ትማሊ 18 መጋቢት ኣብ ከተማ ሉዋንዳ ክጅመር ዝነበሮ ዝርርብ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊኡ ድሕሪ ዘጽደቆ እገዳ ከም ዘቋረጸ እዩ እቲ ዕጡቕ ጉጅለ ገሊጹ ኣብ ዝሓለፈ ክልተ ኣዋርሕ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ብዝተኻየደ ውግእ ኣስታት 8,000 ሰባት ከም እተቐትሉን ኣማኢት ኣሽሓት ከም እተመዛበሉን ጸብጻባት ይሕብሩ መንግስቲ ፈረንሳ ምስ ጀርመን ኣብ ዘራኽብ ዶባት ናብ ዝርከብ ወታደራዊ ማዓስከር ኣየር ኒክሌሳዊ ኣጽዋር ዘጠቓጠቓ ነፈርቲ ንምልኣኽ መደብ ከም ዘለዎ ገሊጹ بريزنت إيمانويل ماكرون تمالي 18 مجابيت أب زسموع مدرة أتي أب مبرقاوي فرنسا زركب معسكر أير نزل معولات نفرتين من إنجاد مئنتك خال ممحياش كمز كبرلون نت مدب زوعل لألا حتى نتبي سوسان 4 بليون دولار كمز السلعن حابيرو بزيكازي قطري وتدراون سيفيلاون أولات نيت معسكر بعد في بموسخ نابو أسات كلتا شح كبر كمزبل زحبرة بريزنت ماكرون هاجرو توسعتي نفرتوج كتجزء مدب كمزلواون أفليتو إذا سجمتي أب أوروبا زيرجو ጸጥታዊ ኩነታትን ወጥርን ኣብ ዝረኣየሉ ዘሎ እዋን ኣቕሚ ምክልኻል ንምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ፕሬዝደንት ኢማኑኤል ማክሮን ብተወሳኺ ኣነጺሩ ቻንስለር ጀርመን ፍሬድሪክ መርዝ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ፈረንሳ ኒክሌሳዊ ናይ ምክልኻል ዓቕማ ናብ ጀርመንን ካልኦት ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ክትሰፍሕ ከም እትኽእል ሓሳብ ምቕራቡ ዝዝከር እዩ ይኹን እምበር መንግስቲ ሩስያ ከምዚ ዓይነት ውጥናት ተኸሲቱን ዘሎ ወጥሪ ዘጋድድን ግጭት ዩክሬን ሰላማዊ መገዲ ንምፍታሕ ዝካየድ ዘሎ ጻዕሪ ዝዕንቅፍን ከም ዝኾነ እዩ ዘጠንቅቕ ዘሎ ክቡራትን ክቡራን ዜና ቀደም ዝዛምና ኣርእስታቱ ክደግመልኩም ኣብ ንኡስ ዞባ ላዕለዋይ ጋሽ ዝቆመ ቦርድ ሃማድየ ቀዳማይ ጉባኤ ኣቃኒዑ كنا تمهرون وزواتات من دفرع عد خلان أمن حيلن بوعوع منفس تخيدو قبل تهران وزبا سلعات تكاملت محوراوية قلقلوت عبيتا مزقيبو نيجيريا عوال النتاك ودب تزاربتي قوام فرنسا كان بسحابة أفريقيا أب إسبانيا أتأهل هلاوي قداموي معسكرات بغند روماني نيتو زكاوم سلامو سلفي تخايدو حزبات ريبابليك تشاينا بريطانيا أب 3 ساعات تحققزا زقلن سممع كتيمن نمكتال كريمسكن مصرف مدبات إير تي في إك حدقكم بوغنيكن برخمشت